بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءِ سروکی ءَ ہناڑوک ءُ صوبہ ءِ ایمنی ءِ جاورانی سرا دیوان بیتگ۔ دیوان ءَ ہناڑوک ءُ آئی کش ءُ گوراں ناشرکارانی ہلاپ سینیٹائزیشن آپریشن بندات کنگ ءِ منظوری دیگ بیتگ۔ دیوان ءَ گزارشانی کنوکاں صوبائی تہی کارانی وزیر ضیاء لانگو، صوبائی وزیر بخت محمد کاکڑ ءِ سروکی ءَ برزی سطح ءِ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءُ معاون سروزیر بلوچستان شاہد رند ءَ ہمگرنچی پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ، ناشرکاراں ناڑوک ءُ مردمانی سرا ارش کتگ، بلے دمگی مردماں بہادری ءَ گوں مقابلہ کتگ۔ آہاں گوشتگ، سیکیورٹی آپریشن برجاہیں، حکومت بلوچستان کمیٹی ہم جوڑ کتگ۔ سوراب ءِ نامداریں دمگ گدر ءَ 30 ءَ بگر 40 درسد مہلوک ورگ ءِ آپ ءَ چہ زبہر انت، جبکہ ڈیم نہ بیگ ءِ سبب ءَ سرسبز ءُ شاداب دمگ بنجر جوڑ بوتگ انت۔ نوکنڈی بلوچستان ءِ گرمتریں دمگانی تہا ہوار انت، ادا درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءِ نزیک ہم سر بیت کنت۔ یک نیمگا اے گرم ءُ دومی نیمگا لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک جیڑہانی آماچ کتگ۔ کوئٹہ ءَ گوشت ءِ نیاد ءِ گیشی ءَ پد سبزی ءِ نیاد ءَ ہم گیشی بوتگ۔ 80 کلدار ءَ بہا بیوکیں چماٹہ سیرے 220 کلدار ءَ بہا بیگ ءَ انت۔ اے دگہ سبزیانی نہاد ہم آزمان ءِ سرا۔ مزن وزیر شہباز شریف ءَ کڈنی داتگ، آیوکیں سال ءِ واستہ حج آپریشن سرجم ءَ ڈیجیٹل کنگ بیت۔ وزارت مذہبی امور ءَ چہ جامع قابل عمل منصوبہ لوٹ کتگ۔ بنشون ءِ ردا وزارت مذہبی کاراں حج ڈیجیٹلائزیشن کنگ ءِ سرا بنداتی کار بندات کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، آپ مئے زند انت، ایشی ءَ ہمک وڑیں تحفظ کنگ بیت۔ سندھ طاس قولبند ءِ درچ ءَ پاکستان ءِ آپ ءِ سرا حق برقرار ایر انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں یو این ءِ سیکرٹری جنرل ءِ اگدہ ءِ امیدوار ءُ ایکواڈور ءِ پیسریگیں دری کارانی وزیر ماریا فرنانڈا ءَ گوں گند ءُ نند کتگ۔ اسحاق ڈار ءَ جموں کشمیر، فلسطین ءِ بابت ءَ سلامتی کونسل ءِ منگ نامہ ءِ سرا زور داتگ۔ گلگت بلتستان ءِ نوک گچین بوتگیں سروزیر امجد حسین ایڈوکیٹ ءَ وتی اگدہ ءِ سوگند چست کتگ۔ مراگش ءَ تران کنان ءَ گلگت بلتستان ءِ سروزیر امجد حسین ایڈوکیٹ ءَ گوشتگ، چہ گلگت بلتستان پیپلز پارٹی مزنیں پارٹی ءِ بستار ءَ جون ءَ دیما اتکگ۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، پاکستان ریلوے وتی 78 سال تاریخ ءَ اولی رند منافع اتکگ، 115 ارب کلدار ءِ آمدن رستگ۔ آئی ءَ گوشتگ، فریٹ سیکٹر ءَ چہ ہم ریکارڈ 41 ارب کلدار آمدن رستگ، جبکہ آیوکیں مالی سال ءِ واستہ 65 ارب کلدار ءِ منافع ءِ ہدف انت۔ حماس ءَ غزہ ءِ انتظام فلسطینی ٹیکنوکریٹ کمیٹی ءِ حوالہ کنگ ءِ جار جتگ۔ فلسطینی ٹیکنوکریٹ کمیٹی ءِ انتظام سنبھالگ داں حماس نگراں وڑا کار کنت۔ ٹیکنوکریٹ کمیٹی ٹرمپ ءِ بورڈ آف پیس ءِ پلہ مرزی ءِ سرا جوڑ کنگ بوتگ۔ یک ہرابیں موسم نظام باندا چہ ملک ءِ شمالی دمگ ءَ داخل بیت، چرشی ءَ ملک ءِ جتائیں دمگ ءَ 7 جولائی بگر 10 جولائی ءِ نیام ءَ ہور ءِ گمان انت۔ این ڈی ایم اے آزاد کشمیر، بالائی کے پی کے، شمالی مشرقی پنجاب ءَ ہور ءِ پیش گوشی کتگ۔ بلوچستان کابینہ ءِ رد ءُ بدل ءِ بندات کنگ بیتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ سروزیر ءُ اسمبلی ءِ سرا صوبائی وزیر عبدالرحمان کھیتران ءَ وزارت ءَ چہ ڈی نوٹیفائی کنگ ءِ منظوری داتگ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، سندھ طاس معاہدہ ءِ سرا سمجھوتہ کنگ نہ بیت، اگاں جنگ کنگی گڑا جنگ کنیں۔ بھارت سندھ طاس معاہدہ ءَ سلاہ ءِ وڑا کارمرز کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مئے فوج ءَ بھارت ءَ جنگ ءَ عبرتناک شکست داتگ۔ مودی ءَ گوشگ لوٹاں کہ آئی ءِ پندل سازی ءَ ما شریں وڑا سرپد ایں۔ پنجگور ءِ دمگ پروم کراس ءِ نزیک ءَ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ لاش ءِ پجار ءُ قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ کساس 20 کلومیٹر دیر ہنا اڑک ءَ کلی بابری سلاہ بندیں مردمانی اڑک، قبائل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ تنیگت ءَ چار مردم بیران، 20 ءَ گیش ٹپی بوتگ۔ ہندی مردمانی گوشگ ءَ انگت ءَ 12 مردم بیگواہ اَنت۔ ویل ءِ ہلاپ دمگ ءِ مردماں ایئرپورٹ روڈ ءِ سرا نندانک جتگ، دگ بند کتگ۔ لیاری ہما کہ پاکستان ءِ فٹبال ءِ گڑھ منگ بیت، ادا ورناہانی باندات ءُ فٹبال ءِ دیمروی ءِ سرا ہاسیں نشست برجم دارگ بیتگ۔ مراگش ءَ پیسریگیں قومی لیبی، فٹبال عہدیدار، سماجی شخصیات ساڑی بیتگ اَنت۔ محکمہ اسکول ایجوکیشن بلوچستان ءَ سارتیں دمگاں سرکاری نجی اسکول ءِ واستہ کمیں گرمیانی تعطیل ءِ جار جتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ونٹر زون ءِ درائیں اسکول 18 جولائی ءَ بگر 2 اگست ءَ بند باں۔ کشمور کچھ ءِ دمگ گیل پول ءَ قائم گورنمنٹ پرائمری اسکول غلام نبی ڈنگر گوستگیں 12 سال ءَ چہ وتی ماڑی ءَ چہ زبہر اِنت، چوشکہ 10 سال ءَ چہ اسکول ءَ استاد ہم نیست اَنت۔ اے جاوراں 150 ءَ چہ گیش نودربر وانگ ءُ زانگ ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ تربت ءَ چہ کوئٹہ ءَ روکیں شاہراہ ءِ سرا جسک ءِ جاہ ءَ علی بلوچ ولد نیاز احمد ءِ لاش دست کپتگ، ہما کہ تیر جنان ءَ کشگ بوتگ۔ کہول ءِ بنشون ءِ ردا علی بلوچ 30 جون ءَ آئی ءِ پٹرول پمپ ءَ چہ دزگیر کنان ءَ گار ءُ بیگواہ کنگ بوتگ۔ قلعہ عبداللہ ءِ دمگ بدوان ءَ تیرگواری ءِ یک ویلے ءَ چار مردم بیران۔ ہسپتال بنشون ءِ ردا ویل ءِ لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ویل ءِ زانگ ءِ واستہ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ چمن ءِ عیسیٰ خان فٹبال گراؤنڈ ءَ معرکہ حق بنیان المرصوص آل پاکستان فٹبال ٹورنامنٹ ءِ فائنل میچ افغان فٹبال کلب چمن ءُ ایف جی یونائیٹڈ کوئٹہ ءِ نیام ءَ لیب کنگ بوتگ۔ افغان فٹبال کلب چمن ءَ اولی ہاف ءَ یک گول اسکور کتگ۔ میچ ءِ گڈسر ءَ برتری برقرار ایر کنان ءَ ٹورنامنٹ وتی نام ءَ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ گروپ کیپٹن عاصم طارق ءِ بیران بیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ گوشتگ کہ بے گناہیں زالبول ءِ تحفظ ءِ واستہ جان ءِ نذرانہ پیش کنگ بوتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوں international finance corporation Pakistan division director Simon Andrew ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ ڈیجیٹل انفراسٹرکچر، قابل تجدید توانائی، کشت ءُ کشار، جان سلامتی، وانگ ءُ زانگ، انسانی گوازرانی دیمروی پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا ہیال لیکہ درشان کنگ بیتگ۔ سول ہسپتال جیکب آباد ءَ آسراتی علاج ءِ کنگ ءِ بے پرواہی ءِ ہلاپ نادراہ ءُ نادراہ ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کنان ءَ جیکب آباد پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ۔ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ، نادراہ سول ہسپتال داخل کنگ ءَ ابید انگت ءَ آپریشن کنگ نہ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، حکومت سرمایہ کار ءَ ہرچ ممکن سہولیات دیگ ءِ واستہ پرعزم اِنت۔ پاکستان سرمایہ کاری وسیع موہ ہست اِنت۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ انویسٹ پاک پورٹل بنشت ایر کتگ۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، ون ونڈو سہولت ءَ چہ سرمایہ کاری عمل ءَ تیزی کئیت۔ کراچی انویسٹ پاک لانچنگ مراگش ءَ گپ کنان ءَ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ، سرمایہ کاری دیمروی ءِ واستہ موثر گامگیج زیرگ بیگ ءَ اِنت۔ عالمی بینک ءَ پاکستان مالی وسائل، بار ءُ بانگ ءِ نظام اصلاحات ءِ ضرورت ءِ سرا زور دیان ءَ گوشتگ، نوکیں این ایف سی ایوارڈ ملکی معیشت ءِ واستہ اہم اِنت۔ عالمی بینک ءِ کنٹری ڈائریکٹر بولورما امگابازا ءِ ردا وفاق ءُ صوبہ ءِ نیام ءَ وسائل ءِ منصفانہ بار ءُ بانگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ صدر زرداری مروچی داں 9 جولائی ءَ کرگستان ءِ تر ءُ تاب کنت۔ صدر مملکت مزنیں سطح ءِ ڈل ءِ سروکی ءَ کنت۔ آ گوں کرگستان ءِ صدر ءَ گند ءُ نند کنت۔ اے درگت ءَ باہمی دلچسپی، بیپار، سرمایہ کاری، صنعت، توانائی، کانکنی، ٹیکسٹائل ءُ دگہ پڑانی بابت ءَ گپ تران بیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ءَ چہ کراچی ءِ درجہ حرارت ءِ گیشی گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سے روچ ءِ نیام ءَ کراچی ءِ موسم جمبر ءُ ساچان بیت، جبکہ سہب ءُ شپ ءِ وہد ءَ شہر ءِ جتائیں دمگاں نود ہم شنزت کنت۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءِ جاور حال کشیدہ اَنت۔ سلاہ بندیں مردم ءُ دمگی قبائل ءِ نیام ءَ تیرگواری۔ دمگ ءَ سیکیورٹی ہائی الرٹ کنگ بوتگ۔ ہنہ اوڑک ءِ جاہمنند عسکری چیک پوسٹ ءِ دیما زہرشانی کنان ءَ دگ بلاک کتگ۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءَ سلاہ بندیں مردم ءُ دمگی شہری ءِ نیام ءَ جنگ ءُ میڑ ءَ چہ چار مردم بیران، 20 ءَ چہ گیش ٹپی، یکے حالت تشویشناک گوشگ بوگ ءَ اِنت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءِ ردا ٹپی مردماں ٹراما سینٹر ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ ہنہ اوڑک ءَ پیش اتکگیں ویل ءَ پد صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو اسرمندیں دمگ ایئرپورٹ روڈ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں قبائلی سروک ءُ زہرشانی کنوکاں گوں گند ءُ نند گپ ءُ تران کتگ۔ وزیر داخلہ ءَ ہندی مردماں گوں بژن درشان کنان ءَ گوشتگ، سرکار اسرمندیں مردماں گوں ہمکوپگ اِنت۔ سروزیر بلوچستان ءِ کڈنی ءِ ردا محکمہ داخلہ ءَ کلی بابری، ہنہ اوڑک ءَ پولیس ءُ فرنٹیئر کور ءِ مشترکہ سیکیورٹی چیک پوسٹ قائم کنگ ءِ فیصلہ کتگ۔ معاون برائے داخلہ بابر یوسف زئی ءِ ردا دمگی آبادی چیک پوسٹ ءِ واستہ زمین فراہم کنگ بوتگ۔ جعفر آباد ءَ بلوچستان اسمبلی ءِ باسک عبدالمجید بادینی ءَ نہری آپ ءِ بحران ءِ سرا تشویش درشان کتگ۔ گوشتگ، اسمبلی ءِ حیثیت ہلاس بیتگ، قرارداد ءُ آمیدگسی پرمان ءِ سرا عمل نہ بیگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ، جعفر آباد پٹ فیڈر کینال ءَ چہ آئی ءِ بار نہ رسگ ءَ اِنت، جبکہ غیر قانونی پائپ لائن ءِ وسیلہ ءَ آپ دزی بیگ ءَ اِنت۔ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز ءِ ملازمین پگار ءِ گیشی نہ بیگ ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ حکومت ءِ جارگ ءِ ردا کم چہ کم 45,000 کلدار ماہانہ پگار ءِ سرا زوت عمل درآمد کنگ بہ بیت۔ لاڑکانہ مارکیٹ تھانہ ءِ حد ءُ بند ءَ پولیس ءُ ڈنگانی نیام مبینہ مقابلہ ءَ ملزمے ہلاک۔ پولیس ءِ ردا ہلاک بیوکیں ملزم ءِ پجار رفیق چانڈیو ءِ نام ءَ چہ بوتگ۔ ہما کہ لھتے ہپتگ پیسر یک پولیس اہلکار شہادت ءُ دومی اہلکار ٹپی کنگ ءِ مقدمہ ءَ لوٹ بوتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو مل ءِ میتگ صاحب علی چانڈیو ءِ 3 سالی چک واٹر کورس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک وتی مات ءِ ہمراہ واٹر کورس ءَ شتگ، آ چترتگ ءُ آپ ءَ کپتگ۔ باز دیر ءَ پد کشگ بوتگ ءُ آ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کندکوٹ ءَ گرمی ءِ زور ءِ سبب ءَ درجہ حرارت 47 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ، جبکہ بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءَ شہری جیڑہانی آماچ کتگ۔ ترندیں گرم ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ معمولات زند اثرمند انت۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ گرم بیت۔ درگت ءَ محکمہ موسمیات ءِ گوشگ انت، کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 38، قلات ءَ 34 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34، جیونی ءَ 35 ریکارڈ بیتگ۔